درآمدی کہ ترا عزت و شرف بخشی۔ درآمدی کہ ترا عزت و شرف بخشی، وتی ہما کہ تئی واری ءَ پدا کپتا، وتی ہما کہ تئی واری ءَ پدا کپتا۔ اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتا، اے بادشاہ وتی گاری ءَ پدا کپتا، پدا فقیری ءِ بے ساری ءَ پدا کپتا۔ باز جوان، شاکر جان، باز زبردست۔ اچھا، یک چیزے ایشی کہ گڑا تو آ وہدی شاعرانی شعر تو چونی ہے، کجا چی درگیتکا؟ تو شاعرانی گوں وت رابطہ کتا؟ ما صرف ڈولی بیگ ءِ شعر منی سنگتی قدیر صمد، وت شو کہ شاعر شعر لکھی، قدیر صمد ءَ ڈولی ءَ چہ پچ گپتگ ءَ ما ایر طرز کتگ ءَ، باقی درو شعر ما کتاباں چہ زرتگ اتاں۔ ما اچھا، واہ۔ چہ من ترا انچو پیسر من تو نشتگ اتیں کہ من گوں منا کتاب وانگ، وانگ ءِ شوق ہے۔ بلوچی وانگ ءِ سک شوق بوتا، کسانی ءَ چہ۔ ما انچو کتاب ونتا وسرا و لکھتا، گڑا منی ماسٹر جو ٹیچر منا وانگ ءَ، من گوشت کہ شاکر بلوچی اے وڑ نہ لکھ، ما ہستے ہما ہو لکھتگا، ہو اس جاگہ وا لکھتگا۔ صحیح۔ میں اے ہا ہو اے نہ زانتگ اتگ، گڑا ماسٹر نے کلیئر کتگا۔ ہمے باقی من درو کتاباں چہ زرتگ اتاں۔ اچھا، شعر درو کتاباں چہ زرتگ اتاں۔ کتاباں چہ بلے تو اے شاعر کہ استیں زانتگاں، پیسرا تو اے کتاباں کہ ونتگاں، بچار مئے کرا تو 2008 ءَ اے زمانگ ءَ تقریباً گپا ہے۔ ما گندے کہ انوگیں وہدا، مطلب، مئے گشندہ، ما پہلی لوٹاں چہ گشندہ، سینئر گشندہ، بلکہ کتاب واناں، بلے باز کم کہ استیں۔ ہاں۔ ما گندے کہ شوہاز قاضی صاحب یا منیر بسمل یا داد ءَ چہ علی جان داد یا اے شاعران تو بل کہ آ کتاباں چہ زورگ باں گیشتر۔ بلے ما گیشتر گندیں کہ گشندہ آ شعر دن لکھارنا، طرز لکھارنا۔ بالکل۔ گڑا تو مطلب اے وڑا چو کوشش کتا طرز لکھارنگ ءِ نوکیں شاعراں چہ یا وتی سینئر کوہنیں شاعراں چہ؟ اچھا، قاضی صاحب ہم باز وقت طرز نبشتہ کتا۔ ما زیادہ تر طرز تقریباً باز کم لکھارنت، زیادہ تر ما شعر کتاباں چہ زرتگاں۔ گیشتر کتاباں چہ زرتگ۔ اولی نوار ءَ ما سرجمیں شعر کتاباں چہ زرتگ ات۔ یک شعرے استگ ءَ نسیم نصرت نامی شوق داستانی ءَ ما بلوچی انگت طرزی داتگ۔ نسیم نصرت بالیچہ ءِ بہ شاعری بہ دپگ ءَ تو۔ گڑا ما استاد فرید ءِ کرا ما اشکنائینتگ ءَ موسم، بلے اے شاعر ءَ پجہ نیار، آنگہ شعر ءَ جنگ ءَ آیانی نام ءَ زانگ ءَ آیانی پجہ کاراں۔ گڑا استاد ءَ منا گوشت، گوشی، ترا گوں شعر ءَ کار ہے، ترا گوں شاعر ءَ کار نہیں۔ صحیح۔ ترا کہ شعر دوستے، او شوقی شاعر ہے، استاد ءَ من گوشت، شاعر شوقیں طرز ءَ گوں پتے، تو گوشی ترا گوں شاعر ترا ودر گیجی۔ ہاں، ہاں۔ او شاعر ءَ ترا کار نہیں۔ شر، اولی دن کہ طرز تو وت کسے جوڑ کتا، ترا چو یاد بی شاکر کہ تئی اولی وتی طرز کجام بوتا، کجام شاعر شعر بوتا کہ تو طرز بنائے؟ اولی طرز منی بوتا کہ آ ٹائم ما باز نزانتا بلے نہ کتا، ما یک شعر بناتگا الہی بخش مرید ءِ، منا ہم کتابے چہ دست کپتگا، من نزانتا کہ الہی بخش مرید کئے۔ صحیح۔ ما رندا نوں زاناں کہ بلیدہ ءِ نندوکیں شوقیں شاعرے۔ جی ہاں۔ الہی بخش مرید۔ نمیرانی بیران بوتا، جی ہاں۔ اچھا، الہی بخش مرید ءِ طرز بوتا۔ شاکر تو پدا مئے گوشاں چاروک گوشداروکاں وتی سفر ءَ کہ تو اولی والی ہم کو تا کہ اصلاً ناتجربہ کاری ءَ استاد ءَ اجازت نہ دا۔ پدا گڑا اے دگہ کہ تئی سیمی، ای انو چارمی واری ہمیں، گڑا دوئیں دگہ ریکارڈ سے چا، یک دو اولی بو، دو سے ایشانی ریکارڈنگ ءِ چونی یک پروسیس یا آیا ہمودا تو کتاں، کراچی ءَ کتاں، و ایشانی سلیکشن چون کتگا تو، تیاری چون بوتگا، ریکارڈنگ ءِ واسطہ تئی گوما چچو جنجال پیش اتکگا و کجام کجام چیز اتاں؟ ما تقریباً سئے نوار چہ پیسر ما وتی ہما جاہلیاں چہ کتا۔ اچھا، آ بزاں تئی درو نزانتکاری۔ درو جاہلیاں چہ کتا۔ بلے مارا دوست بوتا، تو ما ایشے کہ دومی نمبر نوار ما ہم چو وت نشتا تانا سلیکشن بنائینتا، طرزانا بنائینتا۔ تو گیشتر تقریباً من مزن شاعر دو نمبر کیسٹ تو ہم گوشتگ ات، من دوست بوتگاں، و چیزے منی سنگت اتاں۔ گڑا ما سب شوکت سبزل ءَ گوں رابطہ کتگا کہ منی نوارے کنگی ایں۔ ما ہمدا کراچی ءَ ریکارڈنگ کرتگ بلوچ اسٹوڈیو ءَ شوکت سبزل ءِ کرا۔ ہمیں چار نمبر والی ہم گوشگ ءَ؟ اناں، چار نمبر نا، دومی۔ دومی ءَ، دومی ءَ۔ آ استاد شوکت سبزل ءَ کہ استیں۔ ہاں۔ طرز تئی وتی کنٹرول کتگ؟ طرز وتی گم تو۔ اور سازندہ میوزیشن ءَ تو کے کے بوتگ؟ کی بورڈ سر استاد شوکت سبزل ءَ کار کتا، بینجو نصیب مزار ءَ کار کتگا، دومی نوار ءَ سروز عارف مزار ءَ۔ اے گڑا انوگیں کہ تئی والی میں ایشی توکا چچو سال ءَ تو تیاری کتا، چچو وہد ءَ تیاری کتا؟ ایشی توکا ما گندگا ایں کہ گیشتر طرز کہ استیں استاد رسول بخش فرید ءِ طرزاں کہ استیں آئی ءَ کتگ۔ گڑا ایشی توکا تو وت، تو استاد رسول بخش فرید ءَ ہور نشتگ ئے، طرزانی سرا ترا پریکٹس داتگ ئے، یا اگاں ترا طرز داتگ انت تو وتی لوگا نشتہ پدا گوش داشتہ اشانی سرا پریکٹس کتہ واجہ ءِ سرا؟ ایشیں کہ انوں اے نوار ءِ لہتیں چیز بوتگ، طرز بوتگ، شعر نہ بوتگ استاد رسول بخش فرید ءِ۔ اچھا۔ بنائینتگ انت، ما سک دوست بوتگ، ما چو گوشت نہ کتا استاد کہ اے طرزا من گوشی، و لہتیں من گوشتا چو کہ یک دو استاد، استاد الحمدللہ دیوانا گوشتگ چو کہ تئی شعر ایں۔ استاد رسول بخش فرید ءَ دیوانا گوشتگ، من استاد من اشیا گوشاں، گوشی من گوشتا، من گو من بلے گوشاں، گوشی بگوشے۔ واہ۔ و امجد رحیم شعر، امجد رحیم صاحب ءِ ما استاد ہم چپ دیوانا گوشتا، گڑا من گوشت، استاد، اے شعر ءَ منا بدے، ما اے طرزا گوں گوشاں، استاد منا شعر دات۔ شاعر کے کن سرجم انت، ما خیر لسٹ ءَ چاروک گوش دارگ، ما شمارا پیش دارگ، شما گندگ ءَ، بلے ما شاکر ءِ جند ءِ توار ءَ اشکنگ لوٹیں کہ اے شاعر کے کن۔ اصل ایشے کہ منی انو نوار چونا سلیکشن ءِ تو کل شعر باز، 16 شعر۔ 16 شعر، شعر 40 نہ انت۔ او لہتینانی کمو چو میوزکانی او کلے من تیار نہ بوگ وجہ چہ مکسنگ ءَ ما داشتگ۔ چلو، پیشن گوئی پیسرا چہ بگوش وتی چاروکاں، وتی ویورزاں، تئی فینز ہستاں کہ شاعر کے کن۔ نہ، نہ، کو واقعی سنگتے کمنٹس کتگا، نو وزی چارگا تو پوسٹ تا کہ بعد اے نوار شعر کم سے کم 15 بوتی نا۔ آئی ءَ ابھی گوشگ لوٹا سنگتر کہ شعر انشاءاللہ 15 چہ گیش 16 یا۔ 16، صحیح۔ ولے لہتینے کم تیار نہ بوگ سببا شعر است، انشاءاللہ عید ءَ بعد ما آیاں کنے۔ سرجمی شاعر کے کن کہ تو آنا سلیکٹ کتگ؟ سرجمی شاعر تو کا واجہ مبارک آئی صاحب ہیں۔ واجہ مبارک آئی صاحب ہیں، نمیران عطا شاد ہیں، واہ۔ نمیران مراد ساحر شعری ہوں پینڈنگ ہیں، زبردست۔ کمو کار بس کپتا۔ منظور بسمل صاحب ہیں، علی جان داد صاحب ہیں، مجید عاجز ہیں، و واجہ اسحاق خاموش صاحب ہیں۔ آ وقت چمن چی درست مزنیں شاعر ہمانا۔ غفور محتاج صاحب ہیں۔ خالق ارمان صاحب شعری گشتا انشاءاللہ پینڈنگ ہیں۔ زبردست، زبردست۔ منی علی جان داد صاحب من نام تا، عارف عزیز صاحب ہیں۔ واہ، واہ، واہ۔ ارشاد پرواز صاحب ہیں، شعریں انشاءاللہ ایریں آ کہتے ہیں۔ ای والی ہم کہ تئی آگا ہیں، شاکر بچار یک توقعی و مردم داری نا، امیدی داری کہ تو چی توقع دارے کہ کجام تئی شعر، چونکہ ایشی تئی کیسٹ زیمر ساہ، تئی زیمر ساہ۔ زیمر ساہ۔ جی۔ ای تئی ٹائٹل سانگ ہی یا نام ہے، قاضی صاحب شعر گوں کلا؟ نہ، زبیر مختار شعر، زبیر مختار شعر ہے۔ اور تو چو امید داشتا کہ تئی اے والیوم ءِ، اے پیت بند ءِ کجام چیز کسے تو امید دارے کہ آئی ءَ اے امید استیں کہ ہٹ بوگ ءِ گیشتر چہ سجہیں گاناں گیشتر تو ای سرا پر امید؟ منا اسے کہ درستانی سرا شوت۔ ہاں، ہاں، ظاہر ہے بھی، بالکل۔ ہاں۔ بلے گیشتر کمو کہ اگر تو نمبر دے، گڑا کجام یا گیشتر؟ نمبر اسے کہ مبارک آئی صاحب ایک شوق شاعری۔ ہاں۔ تو ایشی انترا اے سچائی آستائی مر چیزے گوشتگ۔ الم گوشن، الم۔ جی، بالکل۔ قاضی صاحب شعر استاد رسول بخش فرید ءِ کمپوز ہیں۔ جی۔ چو نشتگ اتاں استاد بنائینتگ داتگ منا دیر ہیں۔ بلے آ ریکارڈنگ بابت آ ما دگہ صوتی گوشتگ گوستگیں نوارا، گڑا ما اے انو ریکارڈ کتگ۔ استاد کمپوز ہیں۔ ماہ داگوں چار مبی، واہ۔ ماہ داگوں چار مبی، پاد من قبرا تچک نباں، دانکہ تئی دیدار مبی، دانکہ تئی دیدار مبی، پاد من قبرا تچک نباں۔ ای گپا پہ جزم گوشاں، ای گپا پہ جزم گوشاں، باندے پدریچاں بگوشے۔ ای گپا پہ جزم گوشاں، باندے پدریچاں بگوشے۔ زر مبی، کلدار مبی، پاد من قبرا تچک نباں۔ واہ، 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 واہ۔ ماہ داگوں چار مبی، پاد من قبرا تچک نباں۔ ماہ داگوں چار مبی، ماہ داگوں چار مبی، پاد من قبرا تچک نباں۔ دانکہ تئی دیدار مبی، دانکہ تئی دیدار مبی، پاد من قبرا تچک نواں۔ جی، جی، شاکر، باز زبردست۔ منا باز امید ہے کہ تئی کسے پیت بند ہیں، چاروک گوشداروک۔ من پیسرا گوشت کہ اے یک باز بزاں رسکی کارے کہ ہما شاعر کہ آنی غزل ءَ، آنی گرانیں شعر ءَ، آہاں گوشداروکانی دیما آرگ، محنت کنگ، وت زر خرچ کنگ، اسٹوڈیو ءَ ریکارڈنگ کنگ، اے بلاہیں یک کارے۔ شاکر، گڑا اے تئی والی ہمے ایشی سرا، تو ترا اسپانسرے یا ڈیلرے یا چیزے یا کسے کمک کیا ہے تو وت کتا؟ میں سر کمک کجے ما وت کتا، دیریں پروسیس چلگ ءَ تقریباً 2 سال بی مشانی کم کم بس کاراں کنانو۔ بچار شاکر، تو و روزگار کار ترا نے، تو بے روزگار مردمے، کدی ترا پروگرام کس نے جنگ آئے، واد واد سر ترا پروگرام رسگ آئے۔ تئی اولی پروگرام شاکر ترا چو یاد بی کہ تو کدی کجا ترا آفر کرے گو کہ تو پروگرام روے؟ پروگرام اشی کہ منا ہما اولی ترا بندات وا گوشتگ۔ آئی چہ پد ایشی کہ ما گڑا چو کمو ظاہر بوتگ تا، چو ما نوار بھی نہ کتا، بلے وتی علاقہ شادی کرتگ گڑا ما پروگرام گیشتر مردم آتکاں منی حوالہ داتگ کہ تو سسٹم ارینج کن او یا انٹری واسطہ مارا مزن گشندہ لوٹی، ما رابطہ کرتا، ارینج کنائینتگاں او پروگرام کتگاں۔ جوان، جوان۔ بلے انو پروگرام ترا کجا چو رسی تو روے، کجام کجام ایریا پروگرام گیشتر ما ترا رسی؟ الحمدللہ وتی مکران گیشتر دمگاں شتگاں۔ اچھا۔ پروگرام واسطہ۔ گڑا تئی سازندہ ٹیم، تئی باقاعدہ وتی یک ٹیم ما گندے شاکر، یک کمی گوشے بلے چہ من اسحاق ماراں کہ مئے کرا گوشندہانی وتی یک مخصوصیں ٹیمے نیست انت۔ مطلب تو یک پروگرامے گندے بینجو والا دگرے، دومی ءَ گندے طبلہ والا دگرے، سیمی ءَ گندے کہ استیں جانجر جنوک وغیرہ درست کہ استیں دگر دگر۔ اے تئی وتی ٹیمے اگاں نہ تو اصل استیں اسحاق صاحب، ای بلائیں مسئلہ، ای ہما سوروالانی جنداں پیدا کتا اصل۔ ہاں نا؟ اچھا۔ اصل ایشیں کہ سوروالا تو سازندانی گپا تو گوشندے جانے یا اوزار ہے ما سازندانی آیانی لاپ روزگار ہمیش انت۔ بالکل، آنی حق دئیگ لوٹی۔ گوشندہانی یک پیمنٹے گوشی۔ ہر چند گوشندہ واہگی کہ من وتی ہما سازندہ گوں ریسل چلگا منی کلب توکا یا دگہ جاگہے ما ہمائی ببری پروگراما کہ آ گیگ بی سک پروگرام وش ہم بی۔ ہاں، یا مہنگی ہستیں، بلے ہستیں گوشندہ مجبور کنگ بوگا، ہاں، من دگہ سنگتے کہ ترا سازندہ وت گراں، یکے بینجو والا ہے گی، یکے طبلہ والا ہے گی، یکے رو گوشندہ سہ چار سنگت کون کا مجبور کن۔ مجبور ہیں، وتی سنگت مجبور کن، گوشندہ مجبور رواں، نو گوشندہ انٹری سبر رواں، سازندہ آیاں وت آورتگاں۔ انچیں سازندہ، انچیں جاگے، انچیں گوشندہ رواں، سازندہ گوشندہ نی بالکل ہما میچنگ جند نہ بی۔ ابھی بالکل ظاہر ہے۔ بیوار ہے، انچیں دنے کہ آ سازندہ اشک نہ کتا، ایشی طرز آ نزاں، ای ردم والا نزاں کہ اشتو من چی ٹیکا بالکل بجنا۔ تو منی گپ سرپد بوتے شاکر جان، من اصلا ہمے چیزا لوٹتا، باز پروگرام ما دیستا کہ اس نے میں کرا میں چارو گوشدارو باز رندا گوما گلا کنا۔ کہ یک فلاں پروگرام، فلاں گوشندہ وش نہ جت۔ فلاں، اچھا، من ایشی زاناں ٹیکنیکل چیزے۔ حقیقت۔ بچار یک گوشندہ یا کہ اس نے تیاری کتا، یہ طرز یہ سرا تیاری کتا، آئی توکا یک اچھی طرزے بنائیں تگے کہ میانا کہتے ٹیکا بدل بی۔ یا انچیں جاگے کہ آئی ءَ کسے ترکٹ دئیگ ءِ ضرورت ہے کہ ادا بدا تاکہ چاروک ءَ گوشداروک ءَ کم کہ پاد بکن۔ بالکل۔ یا انچو انچو ہر ردم ءَ کسے چالا بدل بکن۔ بالفرض بازیں ٹیکا ہستیں کہ یک ٹیکا جنگ بوگا ہیں، آئی توکا بدلی ات کت کن۔ ہچ طرح فرق نہیں۔ نو گوشندہ کہ استیں آ صحیح نہیں، نوکے کہ طبلہ والا ہے، یہ چون بار بار گوشت کت کن کہ ادا چینج بکن، یہ بدل بکن، ادا یہ بکن۔ یا بینجو والا یک پیس ہے، آ کلب توکا یا ریہرسل کتا کہ آ پیس باز زیبدار لگتا۔ بالکل لہتے مئے کرا کوہنیں کہ استیں میوزک ہستاں۔ بالفرض نور محمد نور ہے، عارف بلوچ ہے، یا شاہجان ہے، یا فرید ہے، یا نور خان ہے، کہ آ اگاں گانا ملگی ظاہر مبی، آئی ووکل وائس مئے، بلے آئی اگاں ہمیں بینجو توار لگ گئے، گوشدار گوشی پلان، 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 بالکل، بالکل۔ جنگا ہے۔ حقیقت ہے۔ اچھا، من سرپد نہ بوتاں کہ یہ معاملہ ہستیں کہ آ گوشندہ مجبوری، لاچاری کہ آ چہ دگہ جاگہ کہ استیں آ وتی سازندہاں شنا ارینج کنن زورا۔ گڑا اے پروگرامانی تہا، مرچی باندا تو کہ ورنائیں گشندہ یے، تئی وتی یک تجربہ یے استیں۔ آیا تو چو اے مارے کہ بچہ گشندہ ہر یکی ظاہر ہے وتی تبا گشاں، پبلک طبیعت گشاں، محفل طبیعت گشاں، مردم گشاں۔ بلے یک گپے از گوشداروکے حیثیت یا وانوکے حیثیت یا فنکاری حیثیت تو چو باز رندا فیل کنے، محسوس کنے کہ گشندہ محفل سرا گشگے آزادی نیست ہے۔ مطلب منی ایشن کہ من گشگے مطلب ایشن کہ گشندہ وتی دل گشگے کاش ما یہ چیز گشت کت بکتے۔ بالکل۔ یہ معاملہ است کہ باقاعدہ است۔ گشندہ انو میں گشندہ پروگرام آنی سرا بالکل پابند ہاں۔ ہاں۔ پابند آں۔ ہر کسے کئے یا گونڈوے کئے یا دگہ کئے، ہما گانا گوشگی۔ انو باز برا مئے پروگرام سرا اے مسئلہ چلگا ایں، قاری دگہ گشندہ اے، پد اشی ءَ پرماش کن دگہ گشندہ اے گانا اے کہ تو فلانی اے گانا اے بجن۔ اچھا۔ اے وڑے مسئلہ سک باز آں۔ او حالانکہ اے آئی وتی گانا پریکٹس کتگاں۔ آئی نو دگہ گانا اے، دگہ سنگری ہما وڑ جنگ بی۔ آئی رینج اے بلکہ۔ وترا را دوست بی بی۔ یک طرزے مثلاً ما کجام گشندہ اے گوشداشتاں، منا استاد نورخان بزنجو درائیں گانا یاد نہ باں۔ ظاہر۔ منا ہما کہ دوست بیتا، منی دل ءَ نزیک بیتا، منا ہما منی کنٹرول ایں، منا ہما یاد ایں۔ بلے انا کہتے ہما گانا پرماش اتن کہ آ گوں پروگرام فٹ ہم بلکہ نہیں۔ صحیح۔ اچھا، پدا کائیں استاد رسول بخش فرید ءَ کہ تئی، مطلب گوشت کہ تئی وش بہتی ایں کہ تئی نزیک ءَ یک استادے شریں موجود ایں۔ بالکل۔ شما کہ وہدے مطلب دوچار کپے یا نندے، یک استادے و یک شاگردے میانا یک انچو سنگتی اے کہ استیں، یک رشتہ ہم استیں۔ گڑا شما گیشتر کجام چیزانا ڈسکس کنے؟ شاعری ءِ سرا ڈسکس کنے، طرزانی سرا ڈسکس کنے، سرانی سرا کہ استیں ہبر حال کنے کہ مطلب سر باز جگہ سر ءِ حق ادا بوگا نہ، شعر ءِ حق ادا بوگا نہ، طرز، شما گیشتر کجام کجام چیزاں گیشتر جیڑہانی سرا ہبر کنے، یکے دومی ءَ؟ ما پدا ہما پروگرام ءَ چہ زوران کایاں نا۔ ہاں۔ کہ اول گپ اش ما آنند ءَ استاد ارزش فرید ءَ ہمے کسان کہ پروگرام ءِ سرا انصاف بوگا نہ۔ صحیح۔ کہ ظاہر ہے دگہ گانا ءِ کار، دگہ گشندہ ءِ کار، دگری گانا ءَ پرمائے، پدا تو ڈیمانڈ کنے، گانا اگر شوق ءِ سوفٹ ءِ وشیں گانا لگے، باقاعدہ کہ کہتے اشی گرمے دے۔ مجبور لے بے بڑانی بقول استاد فرید کہ گوشن سورا دا نبی نا، وشی نبی، گانا ءِ توکا وشی نبی۔ استاد، اکثر مئے جیڑہ ہمیش مارا مڑی تو کدی کدی ما وت انچو کرے، ما مجبور ایں۔ صحیح۔ پروگرام سر آئیں، باز بر استاد پروگرام مارا گون بینجو سر مئے وش بختی ایں۔ صحیح۔ کہ استاد وڑے ہستی مئے گونا بینجو پلے کن پروگرامانی سرا ہم چونا ما نشتگیں سکا نزدیک ایں۔ ہر روچ مئے گونا مڑتا گو مارا مڑی گو سکا مڑی کہ شما میوزک ءَ را نقصان دیگا، شما بلوچی را نقصان دیگا۔ واہ، واہ، واہ۔ نقصان استاد سک مڑی استاد۔ سک، سک۔ فرید ایں، استاد مولا بخش امین ایں، ما دروگ جاگہ ایں، دنیا عالم ایں۔ صحیح۔ انو تئی وتی کرا ساؤنڈ سسٹم تئی وتی است، تئی وتی کرا الحمدللہ، مئے کسانیں سیٹ اپ است۔ گڑا وہدے سازندہ تئی کرا، او خیر دگہ مجبوری اے کہ سور والا اے، کسے آئی ءَ کستے توار کا بینجو والا۔ بلے چون اے یا اگاں تئی وتی طبیعت اے بی اے ترا کسے گوشی کہ شاکر جان مئے پروگرام اے تو وتی بندوبست ءَ بکن بیا۔ گڑا تئی سازندہ گیشتر کایاں تو آناں کستے گوں وتا برے گوں؟ ما ایشے کہ گیشتر مئے نزدیک استاد خوش فرید ایں، ما بینجو استاد خوش فرید بوتا۔ صحیح۔ او ردمسٹ مئے ہمراہ استاد فاضل بوتا، شوق ردمسٹ تربت۔ شما تربت اے؟ تربت اے کہ ما لوٹائیں تکاں درو۔ جی، جی۔ باز پروگرام ما یک جگہ بوتگیں۔ بلے پدا ہم مارا مجبور کنگ بی۔ صحیح۔ انو چو کہ مئے ایک کالب توکا ما کم چو الگ کالب سنگتانی کرا رویں کاں، استاد علیم سربازی اے، کالب ردمسٹ ہوتا۔ پسنی اے؟ آو پسنی اے۔ ما اودر رویں کائیں، کسانیں چوٹو ذیشان، او مرچی سوشل میڈیا واہ، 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 واہ۔ ردم باز وش جاہ اشی سنگتے سندگے جوڑی اے، راہول نامیں سنگتے۔ اے یک جاگہ ما ایشاں بریں پروگرام منا کہ کسی گوشی کہ تو وتی طرف بیار گڑا ما نو ایشاں ہمدا چہ بریں۔ کناں براں پروگرام۔ او اگاں استاد روش فرید نبو بینجو سرا ما استاد شبیر فقیر، صحیح۔ کہ صحیح۔ بینجو ماسٹر ہاں۔ فقیر ای پہ تو بینجو ماسٹر ای تو ہاں، مشہور بالا بینجو۔ ہستی۔ نزاناں دمے ذاتار چونے، شتا ماہے سرا لوٹی تو لوٹی۔ شتا ماہے سرا لوٹی تو لوٹی۔ دمانے سات برا لوٹی تو لوٹی۔ دمانے سات برا ہسٹری میکر بلوچ۔ لوٹی تو لوٹی۔ گنوکیں دل ترا لوٹی تو لوٹی۔ گنوکیں دل۔